السلام علیکم، کیا حال ہے دوستو؟ میں ملازم حسین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل۔ تے اڄ دا ولاگ تاں ݙکھالے سے شیر، چیتا، ہݨ تاں ݙکھلیندے پئے ہرݨی۔ ہرݨ۔ ہرݨ۔ اے ہرݨ کھڑن وے نر مادی۔ تے اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، اے ہرݨ دے حوالے نال ہے۔ اے تاں ہرݨ ݙکھلیندے پیوں، اے ہک پالتو ہن، یعنی کہ رکھے ہوئے ہن۔ تے ایکوں لائک we کریسو، سبسکرائب وی کریسو، ساݙی محنت تاں ݙیکھو اساں کتھوں کنے ٹر کے کتھوں تک بھریندے کھڑے ہیں۔ تے اے ݙیکھ گھنو، ٻئے ݙو اے کھڑن وے، ایݙو سامݨے تے ایݙو وی کھڑن، نر مادی ہن۔ تے ایکوں وی لائک we کریسو، سبسکرائب وی کریسو۔ تے اللہ آپ کو سلامت رکھے، آپ کو خوش رکھے۔ تے ایکوں ݙیکھ گھنو، اے ہرݨی، مطلب نہ آکھو بھئی اے ہک آوا یا او ہے، نہیں، کوئی کوڑ، کوئی فریب، کوئی کجھ کائنی۔ او بیلی ٻاہرلے پاسوں ݙیکھ۔ اساں ٻاہرلے پاسوں وی ݙیکھ گھندے ہیں۔ ایندا اے ماحول دا حساب کتاب ہے۔ اے ݙیکھ گھنو، اتھاں وی آئے کھڑن وے۔ ݙیکھ گھدن وے۔ اے ساݙا اڄ دا ولاگ ہے جیڑھا جانور دے حساب نال۔ اوکے، اللہ حافظ۔ لائک کریسو، سبسکرائب کریسو، بیل کوں وی دبا چھوڑیسو۔ اللہ آپ کو سلامت رکھے۔ اوکے، اللہ حافظ۔